مدینے دی رونق، رحمتاں دی بہار ڳئی اے۔ استاد جی، ویسے آپس دی ڳل ہے، میں مذاق کے علاوہ ایک بات کروں گا۔ پاکستانی عوام نوں بیوقوف بݨانا دنیا دا سب نالوں سوکھا کم ہے۔ ڳل میں پائی سالے فیل کر ڳئے، کی بݨو باپ آئی پوری جٹ نے بچی کواری دے کے سو، مطلب پورا سال گانوں میں ابیوزنگ کرتے رہے۔ رمضان ہے نعت کرتی، ماشاءاللہ۔ لائیو پہ بیٹھ کے محترم۔ اچھا، ویڈیو تساں ݙیکھ گھدی ہے۔ ویڈیو دے وچ بھائی نے جیڑھا ݙوجھے بھائی دے بارے چ آکھݨا ہئی او آکھ گھدے۔ لیکن بھرا اچھا کم کریندا پئے، فالوور اینکوں، تیکوں پتہ ہے دین اسلام دی ڳالھ تے ملیا ہے۔ لیکن کاش تساں شام کوں اینکوں لائیو تے ہی ݙیکھ گھنو وہیں تے ٻہہ تے۔ جیڑھے میں لائیو براڈکاسٹ تے ٻیٹھا ہوئے نا، میچ لڳے پئے ہوئے پنشمنٹ آلے۔ تے ہوں ٹائم تساں وہیں تے جج کر گھنو۔ اکثر اصل دے وچ زیادہ تر پاکستان دے لائیو لوکیں کنے چلدی کونی تے انہیں کوں پتہ نہیں ہے۔ تے جنہیں کنے لائیو چلدی ہے انہیں کوں پتہ ہے۔ تے کنٹینٹ ہر بندہ ہی بݨیندے، لیکن او اگر فالوور گانے توں کٹھے کیتے ہن تے نعت پڑھدا پئے تے اوندی ڳالھ سمجھ آندی ہے بھئی چلو بھئی او سارا سال گانے آکھن تے رمضان شریف نعت پڑھ ݙتی ہے۔ تے باقی دین اسلام تے فالوور کٹھے کر گھنݨا تے ولا شام کوں ٻہہ تے لائیو میچ کھیݙݨے، فیمیلز نال، لیڈیز نال، پنشمنٹاں، یہ وہ، لٹرم پٹرم۔ اگر میں غلط ہاں تے کوئی میکوں ݙسے بھئی واقعی میں کوئی غلط ڳالھ کردا تاں۔ میں اصل میری نیچر ہے کہ میں کہیں وی غلط ڳالھ ہووے وی سہی تے اونکوں غلط طریقے بیان نہیں کریندا، سدھی سدھی بیان کریندا۔ تے جیڑھے لوگ اینکوں ݙٹھی کھڑے ہوسن، او میری ڳالھ نال اتفاق لازمی کریسن۔